صوبائی ایم پی اے ءُ وزیر سردار عبدالرحمان کھیتران ءَ گوشتگ کہ ما وتی پارٹی ءَ ہچبر یل نہ کتگ، ما باپ پارٹی ءِ بہر آں، مسلم لیگ نون ءَ ہوار بوھگ ءِ ہالاں ہچ وڑیں راستی نیست۔ آئی ءَ گوشتگ کہ نواز شریف سئے رند ءَ ملک ءِ مزن وزیر جوڑ بیتگ، چریشی ءَ ما آئی ءَ وش اتک کنگ ءِ واستہ تیاری کنگ ءَ آں۔ منی مسلم لیگ نون ءَ ہوار بوھگ ءِ تنیگت ءَ ہچ وڑیں ارادہ نیست۔ پیسریگیں صوبائی ایم پی اے ءُ وزیر سردار عبدالرحمان کھیتران ءَ گوشتگ کہ ما وتی پارٹی ءَ ہچبر یل نہ کتگ، ما باپ پارٹی ءِ بہر آں، مسلم لیگ نون ءَ ہوار بوھگ ءِ ہالاں ہچ وڑیں راستی نیست۔ آئی ءَ گوشتگ کہ نواز شریف سئے رند ءَ ملک ءِ مزن وزیر جوڑ بیتگ، چریشی ءَ ما آئی ءَ وش اتک کنگ ءِ واستہ تیاری کنگ ءَ آں۔ منی مسلم لیگ نون ءَ ہوار بوھگ ءِ تنیگت ءَ ہچ وڑیں ارادہ نیست۔